السلام علیکم دوستو، میرا ناں اسد عباس تے تساں ݙیہدے پئے ساݙا اپݨا یوٹیوب چینل سرائیکی پرنس۔ تے دوستو، ساݙے علاقے دے وچ لڳݨ والیاں ہن پلیٹاں، مطلب کہ ڳوانڈھوں پہلے ہن سہی، لیکن تے ہور وی لڳݨ والیاں ہن۔ تاں میں سارا توں پہلے سیٹ اپ پورا ݙکھیندے ہیں بھئی کیشے کیشے آئی پئی تے کیشے کیشے راہندی ہے۔ اے چیک کر گھنو، یکی تار آئی پئی ہے تے تہاکوں میں بعد وچ فاصلہ ݙکھینا۔ چلو پہلے فاصلے ݙکھاؤں تو کتھوں تے چل کے کے تک ہے۔ اے جیڑھی حویلی ہے اس دے وچ میں کھڑاں تے اتھوں دا گھن کے تار ونڄݨی ہے، تہاکوں میں ݙکھینا کے تک ویندی ہے۔ ہک منٹ صبر کرے، کندھ تے چڑھدے پئے۔ تے سامݨے ہک تہاکوں کوٹھی جئی نظر آندی پئی ہوسی، او سامݨے دھڑ دے نال۔ اتھاں لڳݨی ہے موٹر تے اتھاں لڳݨی ہے اس حویلی دے وچ پلیٹاں۔ تہاکوں حویلی ݙکھا ݙیوں۔ اس حویلی دے وچ پلیٹاں لڳݨیاں تے اتھاں ونڄݨی ہے موٹر۔ فی الحال تہاکوں میں ݙکھاواں کہ بھئی کیشے کیشے پئی ہے اندر۔ ارے آؤ، باقی اتھائیں کھڑو، ہکو اتھائیں کھڑو۔ تے چلو ارے اچھا، تے اے پئی ہے تار جیڑھی اتنی دور ونڄݨی ہے۔ تے ہݨ باقی تہاکوں ݙکھاؤں، میکوں تاں زیادہ پتہ نہیں لڳدا، ککڑی وچ ودی۔ تے فی الحال ایݙو آ ڳئے ہیں، تاں بیک کیمرے نال ݙکھاں۔ اے کوئی سامان آیا پئے تے کجھ حالے آݨنا ہے۔ اے کوئی یار تار ہے، پتہ نہیں اوڑے کس واسطے ہے۔ او وی تار پئی، اے وی تار پئی، کافی وزنی ہے۔ تے اے ہیوے کنٹرول سسٹم I think. تے بالکل ہی پیکنگ ہے اچھی، سڑدے وڑدے نہ، کیونکہ تاں مالک کونی، متاں کوئی کا شے خراب شراب تھی ونڄے۔ اے بٹن شٹن پئے تے اتے یکا کنٹرولر سسٹم ہی ہوئے۔ تے اس دے ایݙو ایݙو فوم ہے بالکل، تاکہ ڈھاوے وی تے نقصان نہ تھیوے۔ ٻیا کیڑھا سامان ہے؟ اے آئی پئی ہے۔ ماشاءاللہ موٹر ہی نکی جیڑھی، موٹر چیک کرو۔ تے اے ہے موٹر اس دے نفیس، اڳوں میکوں آپ کوں سمجھ نہیں آندی پئی کیشے لکھی پئی ہے۔ واہ بھائی واہ۔ اچھا، پینٹ دی وجہ توں نا سمجھ صحیح نہیں آندی۔ اے ہے موٹر، اے تھیسی اُݙے فٹ جیڑھی جاہ تہاکوں میں پہلے ݙکھائی ہے۔ تے اے ہن پلیٹاں، پتہ نہیں کتنیاں ہن، ڳݨنیاں پوسن۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10، 11، 12، 13، 14، 15، اتھ لڳے چا 15، 16، 17، 18، 19، 20، 21، 22، 23، 24، 25، 25 توں بعد 26، 27، 28، 29، 30۔ اے 30 پلیٹاں ہن پوریاں تے نویاں نیو، تے پلیٹ ہی کافی وݙی ہے، چیک کرو۔ اے میں تاں پہلے سمجھا کہ ڈبل ہن، اتھوں وی مطلب کہ نا ݙو حصے ہن، اے وکھری ہے تے اے وکھری ہے، لیکن 32 پلیٹاں ہن، پتہ نہیں پاݨی کیویں کڈھدی ہے۔ کیڑھی؟ ایندے نہ کر، نہ کر، بس متاں ڈھٹھیاں ونڄن، فرش تلے سپورٹ ہی کونی، ݙیکھ گھنو، متاں ڈھاون تے ساݙے ذمے لڳن۔ بس پئیاں ہن تے پئیاں راہون۔ ہݨ ہٹ ٻاہر نکل، چل دروازہ ݙے۔ تے اے ہے وے فی الحال موٹر، تہاکوں میں پہلے ݙکھا ڳیاں، ٹھیک ہے، تھوڑی بھرکاؤں، بھرکاؤ۔ ہاں، بھرکدی کھڑی ہے وچ، ہݨ بھرکا۔ بس سائیڈ تے تھیا۔ چلو ٻاہر، چلو، چلو، چلو ٻاہر، چلو۔ تے فی الحال اے یکا سامان اس اندر پئے۔ ہݨ تک لوکیشن ݙسیندے ہیں، کھڑو صبر کرو، کیڑھی چھت پئی۔ ہاں۔ ہٹ ونڄو، اچھا چلو مل ونڄو۔ اے ہݨ پئی تار۔ چل دروازہ بند کر تے جلو ٻاہر۔ تے دوستو، جیڑھا انسٹالیشن تھیوݨ لڳسی، یعنی کہ لڳݨ لڳسی، تاں بعد تہاکوں مزید ویڈیو ݙکھیسوں۔ تے مکمل سیٹ اپ تہاکوں ݙکھایا سے۔ ویڈیو پسند ہے تو ویڈیو کوں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو، بیل والے آئیکن کوں پریس کر کے آل تے سیٹ کرو۔ جیڑھی تھوڑی رتی تار پئی ہے، جیڑھی چھوٹی ہے، او کس واسطے استعمال تھیوݨی ہے یار، ضرور ݙسائے، کیونکہ میکوں آپ کوں پتہ فی الحال کونی۔ ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ خدا حافظ۔